طبیعت صحت ٹھیک ہے۔ میں ہاں بانو شہزادی، تساں ݙیہدے پئے وے میرا یوٹیوب چینل نیو سرائیکی۔ اڄ نیو سرائیکی اچ تہاکوں ٻہوں کجھ ݙکھیسوں۔ اڄ ساݙی ٻہوں ہی مزیدار ویڈیو تھیوݨ والی۔ ڳئے ہاسے پاݨی گھنݨ۔ پیاس لڳی ودی ہے ٻہوں ساری۔ پاݨی گھنݨ ڳئے ہاسے، اساں پاݨی پی گھنوں۔ گلا سکا ودا ہے۔ کل ہی ساری ݙینہوار سفر تے رہ ڳئے سے، اڄ ساری ݙینہوار اساں سفر تے رہ ڳئے سے۔ اساں ہݨ بالکل دربار اچ ہی سے۔ اڄ ساݙی ویڈیو دے نال نال رہسو۔ راستہ کلیئر کرے۔ ادھر ہی چلے پیو، چلے بھائی۔ میں اتھاں ٻیٹھا ہاں، دو کر۔ کافی زیادہ شور ہے پئی، اساں بڑے آئے دربار دے وچ۔ باہر نکلے ویندے آں، ٻہوں رش ہے۔ آہدے کھڑے نے اپݨے ٻالاں دا خیال کرو۔ میرا بیٹا ہک نال ہے پیا، اوندا پتہ کائنی، ڳولیندے ودے ہیں۔ سارے ڳولیندے ودے ہیں، ݙیکھو۔ کافی زیادہ رش ہے، بہت زیادہ ہے، بہت بندے ہیں۔ بندے بہت، بہت زیادہ ہیں۔ ٻاہروں ݙیکھو۔ بندے لبھدے نہیں۔ ݙو ویگناں بھریج ڳئے، لیکن ݙو ویگنیں چوں ہک بندہ ہی ساکوں نہیں لبھدا پیا۔ اتنی وݙی دربار ہے پئی۔ آگے چلتے چلو، کھڑے نہیں۔ اساں انہاں کوں ڳولیندے ودے ہیں، ساکوں نہیں لبھدے پئے، کݙاں پتہ نہیں کتھاں ودے۔ ہݨ جیڑھا نا شے شے ولا ویندے پئے واپس ٻاہروں۔ بڑا رش ہے، ٻہوں، ٻہوں رش ہے پیا۔ ہتھ رکھݨ جا کائنی، اندروں میں ونڄ تے ہاں گھٹیندے۔ ایں وجہ کولوں اندروں نہیں ونڄ سڳدے۔ ہݨ اساں ویندے پئے ہیں یورپ۔ بائے بائے۔ مطلب ساکوں سویرے سویرے بھی اساں وزٹ کریسوں انشاءاللہ۔ ساݙی ویڈیو دے نال رہسو، ساݙی ویڈیو کوں لائک تے سبسکرائب ضرور کریں۔ دیگ شیگ پکیندے پن ٻاہروں سارے۔ لیلا کیتی ودے ہن، لیلا بھاڄی پکیندے پن، چاول پکیندے پن۔ چاول، چاول۔ اچھا، بریانی پکیندے پن۔ اچھا، اولا بریانی پکا کے ولا ونڈیسن تئیں لنگر اچ چلیسن۔ اڄ اساں اتنی رات دا اتھاں نکلے سے۔ ٻہوں ساری عوام ہے جیڑھی ساݙے نال، کم از کم ݙو ویگناں ہن جیڑھیاں اساں اتھاں رہوݨ والے سے اڄ رات۔ اڄ ساݙی ٻہوں مزیدار ویڈیو ہے، جلدی جلدی سبسکرائب کر گھنو، لائک کر گھنو ساݙے چینل کوں۔ اے اتھاں لوک ٻالیں واسطے منتاں شنتاں منیندن، جھولا شولا ہی کھڑے تھیا۔ اندروں ونڄاں میں؟ میں نہیں ونڄاں۔ اندر دکاناں ہن پیاں، شاپنگ ہال ہے، اتھاں ہر چیز دستیاب ہے اتھاں۔ کپڑے وغیرہ سب کجھ۔ کپڑے وغیرہ وی کھڑے ہن۔ ہر چیز ہے اتھاں دستیاب ہے۔ ڈریس گھن دے اتے ڈھانیاں وی بچ ڳئے۔ سندھی سوٹ ٻہوں سارے ہن جیڑھے لوک خریداری کرݨ۔ ساری فیملی ٻہوں ساری، کافی ساری ہے پئی۔ ویگناں فل تھی ڳئے۔ اݙو چوک ݙکھیندے۔ کافی ساری مخلوق ہے جیڑھی رات اتھاں رہوݨ والے، رات ٹکݨ والے، ٻہوں ساری مخلوق ہے۔ چائے وغیرہ وی چائے وغیرہ۔ ماشاءاللہ، ٻہوں خوبصورت ہے پئی، ٻہوں دربار خوبصورت ہے۔ اساں تاں بڑے خوش نصیب ہیں، اتھاں آئے سے، زیارت کیتی سے۔ بنٹی، او چمچے وچھا ݙیو۔ ایہو گھناں، ایہو گھناں، کیڑھا گھناں؟ گھندے ہیں اجازت، اللہ حافظ۔